ابا ارباب. ابا ابا. اٿو اچو ته ٿورو مون سان ٻاهر. وري ڇا ٿيو ڇا آهي؟ بابا توهان سان ضروري ڳالهه ڪرڻي آهي. هن ماين جي سامهون مون کي پنهنجي ڏاڙهي ته ناهي نه پٽائڻي. هلو اچو. هلو ته. تڪڙو آ با تڪڙو آ. نه ڏيندو. ابي جو دماغ جاء تي آهي ڪونه رڳو سائين جو. ابا او ابا اتي ئي ٻڌاء نه اسان جون مايون اسان کي هيئن هيئن ڪنا تارا ڪري ٿيون ڏسن. هروڀرو پنهنجي ڏاڙهي بچائي اسان جي ڏاڙهي وتي پٽن. ابا ڳالهه اها آهي ته مان کي ڪجهه پئسن جي ضرورت آهي. پئسن جي؟ توکي؟ اسان کان وڌيڪ توکي ضرورت آهي پئسن جي. ها پٽ توهان کان وڌيڪ مون کي ضرورت آهي. ابا جيڪڏهن ضرورت اٿئي ته پوء هاڻي اسان ڇا ڪيون؟ مان چوان ٿو ته توهان مون کي پنهنجو حصو ڏئي ڇڏيو. بابا تو ئي ته چيو هو ته اها ملڪيت ظاهر ناهي ڪرڻي ڪنهن کي ناهي ٻڌائڻو. اڙي توهان ڇٽل آهيو ان ڳالهه کان، مان ڪونه ظاهر ڪندس. بابا ملڪيت ظاهر ڪرين يا نه ڪرين پر في الحال ملڪيت ظاهر ڪرڻي ئي ناهي ڇو ته خطرو اڃا ٽريو ناهي منهنجا بابا. اڙي توهان ڳالهه کي سمجهو ڪونه ٿا پٽ، مون کي هن وقت تمام سخت ضرورت آهي. بابا ڪهڙي سخت ضرورت اچي ٿي آهي توکي هاڻي؟ مون کي مرشد تي پڙ پارائڻو آهي جيئن منهنجي دل جون اميدون پوريون ٿين. ۽ اتي ديڳ ڀت جي به لائڻي آ. پڙ ته مان پارائيندس ئي پارائيندس مرشد کي. او ادا، مان واري زال ميرزادي صحيح چوندي آ ته بابو بتال ٿي ويو آ. اڙي مان بتال ناهيان ٿيو، مون کي پنهنجو حصو گهرجي. ادا نه ٿا ڏيون حصو، ڇا ڪندين ها؟ مان هاڻي توهان کان پنهنجو حصو زوريء وٺندم، ڇڪي وٺندومانو. بيعزتو ڪري وٺندومانو. لڳي ٿو ته بابي وارو وقت هاڻي پورو ٿيڻ وارو آ. ابو آ ڇا ڪيون؟ گند گار به نٿا ڪري سگهون، جو ڪيون ٿا ته ٿينداسين دوزخي. پر اهو ابو اسان کي دوزخي ڪندو. اڙي نه ٿي چيائين دوزخي، سڙي مرندين، ڪافر ٿي مرندين، ڪنو ٿي مرندين، بڇڙو ٿي مرندين، رحم ڪر ابي تي. بڇڙو ابي کي پاراتا ڏيئي، گاريون ڏيئي، ٿيان نه ٿيان پر تون ته هتي بڇڙو ٿو ڪرين نه. اهڙا منهن ۾ پاترا ناهن. وڏو ڀاء آ. چل اچ اچ.